ክትሕልውዎ እንታይ ግበሩ ተጋደሉ ነቲ ኣብ ማእኸል ቅዱሳን ዘሎ ሕብረት ነቲ በአጸድ ስጋን በአጸድ ነፍስን ዘሎ ሕብረት ንምሕላው እንታይ የድሊ ተጋድሎ የድሊ ዶ የድልን በፍላይ ኣብዚ ዓለም እዚ ብህይወት ስጋ እንመላለስ ሰባት ካፍቲ ሕብረት ንሱ ካፍቲ ቅድስና ንሱ ንኸይንወፅእ እንታይ ክንገብር ኣለና ኣይትፍርሑባችሁም ክንጋደለለና እዚ ናይ መጽሓፍ ቅዱስ ቃል እዩ ሓቂ ክንድክሰ ይኾነን ዘለና እንታይ ዳ ነቲ ሕብረት ንምሕላው ካፍቲ ሕብረት ንሱ እንተተፈሊና ህይወት ስለዘይብልና ካፍቲ ቅድስና ንሱ እንተወፂና ክብሪ ስለዘይንረክብ እንታይ ክንገብሮ ኣለና ክንሕልዎ ኣለና ንኽንሕልዎ ድማ እንታይ የድሊ ማለት እዩ ምግዳል የድሊ ክንጋደል ይግባእ ካብዚ ሕብረት እዚ ንኽንወፅእ ዝሃርፉን ዝደልዩ እንታይ ስለ ዘለው ናይ ሰይጣን ልኡኻት ስለ ዘለው ናይ ቀደም ጸላኢና ዝኾነ ዲያብሎስ ልኡኻት ስለ ዘለው ካብ ብርሃን ናብ ጸልማት ንኽእትውና ካፍቲ ህይወት ዝኾነ ካፍቲ ዘለዓለማዊ ህይወት ዝርከቦ ሕብረት ተውፂኦም ናፍቲ ናይ ዘለዓለማዊ ጸልማት ዝርከቦ ሕብረት ንኽእትዩና ዝጽዕሩ ተፈታተንቲ ስለ ዘለው ተጋድሎ የድሊ እዩ ስለዚ ኣብ አጸድ ነፍሲ ዘለው ቅዱሳንን በአጸድ ነፍስ በአጸድ ስጋ ዘለና ዘለው ቅዱሳን እንታይ ኣለዎም ማለት እዩ ሕብረት ኣለዎም ብመን እዮም ዝሓብሩ ኢለኩም በክርስቶስ እዮም ዝሓብሩ እንትጅመር ኩሎም ደቂ እግዚአብሔር ዝኾኑን ንመን ብምእማን እዩ ንመን ብምእማን እዩ ንኢየሱስ ክርስቶስ ብምእማን እዩ እቲ ብወልድ ዝኣመነ ኩሉ እንታይ ኣለዎ ናይ ዘለዓለም ህይወት ኣለዎ እቲ ብወልድ ዘይኣመነኸ ናይ ዘለዓለም ህይወት ኣለዎ ድዩ ናይ ዘለዓለም ህይወት የብሉን ስለዚ እቶም በክርስቶስ ዝኣመኑ ኩላቶም ሕያዋን እዮም ዘለዓለማዊ ህይወት ስለ ዝረኽቡ በሓደ ክርስቶስ እዮም ኣሚኖም ኣብ ሓደ አካል ክርስቶስ እዮም ዝነብሩ እቲ ርእሲ ንሱ ኮይኑ ህዋሳት ንሳቶም ኮይኖም ማለት እዩ ኣብ ገነት ይንበሩ ኣብ ምድሪ ይንበሩ ንሳቶም በክርስቶስ እንታይ እዮም በክርስቶስ ሓደ እዮም በክርስቶስ ታዮም ሓደ እዮም ስለዚህ ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ነቲ ሕብረት መንፈስ በማእሰር ሰላም ጌርኩም ክትሕልዎ እንታይ ግበሩ ክትሕልዎ ተጋደሉ ኣብ ቆላስዮስ 3 ምዕራፍ 3 ፍቅዲ 15 እንታይ ሰላም ክርስቶስ ከኣብ ልብኹም ይግዛእ ነዚ በሓደ ስጋ ተጸዊዕኹም ኢኹም እሞ ኣመስገንቲ ይኹኑ ብምንታይ ተጸዊዕኹም ኢኹም እሞ ነቲ በሓደ ስጋ ተጸዊዕኹም ኢኹም እሞ ጻውዒትና ሓደ እዩ ክልተ ዲ ጻውዒትና ሓደ እዩ ጻውዒትና ስለዚህ ሕብረት ኣለና ማለት እዩ ክንነጻጸን ንኽእል ኣይኾናን ማለት እዩ ገለገለ ሰባት ካብዚ ዓለም እዚ ሰብ እንትፍለ ብፍላይ ክርስቲያን ኣብ ክዕሉ ዝመስሎም ሰባት ኣለዉ ግን እቲ ሕብረት ናይ ክርስትና ኣብ ሰማይ ምስ ዘለውን ኣብ ምድሪ ምስ ዘለውን ንኽልቲኦም ዝጠምር ደኣ እምበር ንሓዲኦም ጥራሕ ዝውስነ ይኾነን እታ ቤተ ክርስቲያን ትበሃል ብህይወት ስጋ ዘለና ጥራሕ እንተይኮናስ ብህይወት ስጋ ኮላይ ዘየለው ግን ድማ በክርስቶስ አሚኖም ደቂ እግዚአብሔር ኮይኖም ተጋድሎኦም ጉያኦም ወዲኦም አክሊል ህይወት ዝተቀዳጀዩ ቅዱሳን እዚ ሕብረት እዚ ኣብ ፍቅሪ ዝተመስረተ ስለ ዝኾነ ጽኑዕ ሕብረት እዩ ማንም ክንጽሎን ክፈልዮን ዝኽእል ሕብረት ኣይኾነን ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ መልእክቱ ምዕራፍ 12 ፍቅዲ 26 እንታይ ይብል ሓደ አካል ብዛዕባ ምዃንና ይናገር ኩልና በክርስቶስ ታይና ሓደ አካል ኢና
كلنا بكريستوس تاعنا كلاتنا بكريستوس حدا أكالينا كبل انتلو أو تعرف عالم زنبرو سبات مالت بأربعة مأذن زنبرو سبات بكريستوس انت آمينهم نساتهم انتايهم حدا أكاليهم كلتك خونو يغلون بكريستوس حدا أكالينا قال إدما اتوم عنتون نبلوم بأصد سجا بأصد نفس زلو مستون بأصد سجا زلو آمنتن كدوسانن انتايهم مالتي بكريستوس انتايهم كنت أكال اليوم حدا أكال اليوم سلازي حدا أكال يوم تتباهيرو اتحبرت انتايو مالتيو صنع زخونا حبرتيو مالتيو صنع زخونا حبرتيو مالتيو نزي أبوتا تايلو ميقلسو كريستياناوي حبرت قدسناوي حبرت كاب سبن تيخونس كاب من استرخبه كاب اكزيابير استرخبه كاب قال انت يخونس بكريستوس زخونه قدسنان بكريستوس زخونه حبرتن سلازي ازي موت سغا زفليو ايخوننمو اتوم بموت سغا زتفليو ابوتاتنا قدوسانن اتوم باصده سغا زلو عز مدرزينا تملالسو بفقاد እግዚአብሔር ዝነብሩ ሰባትን እንታየው ማለትዩ ሓደ አካል እንበር ክልተ አካላት አይሆኑም እቲ ሓደን ተሐምም እቲ ሓደውን ታይኸውን እቲ ሓደውን ይሐምም አርያ ቅዱስ ጳውሎስ ከምህር እንተሎ አባና በዘለው አካላት ወይ ህዋሳት ገይሩ የምህር አና ሓደ ሰብ ይሐቀይ አባይ ክንደ ህዋሳት አለው ተፈላለዩ ህዋሳት አለው ኢደይን ተሐምም قال أكال يسمعون أي يسمعون لك أخمزيو كاو كدوسان حدا أنت قدا كاو كدوسان حدا أنت خفو كلاتهم كدوسان يسمعون كلاتهم كدوسان يخافوا أميو مالتي وقال أبالا نمنتاي إت حبرت أب كريستوس تمسرته سلازخونه كريستوس ما أخلو زجبره سلازخونه زفل على حبرته يخونن بزخونه يخون مخنيات كفل على زخل حبرت أيخونن أب عرسة أمز تمسرته حبرته ونا يخونن أب متحل لا يستمسرته أب فقر استمسرته حبرت سلازخونه አርያ ቅዱስ ጳውሎስ ከምህር ከሎ ከምቲ ሓደ አካልና ከሐምም እንተሎ ከጉዳ አኸሎ ተምካሎት ዋሳትና ዝስምዖን ኩሉ ካብ ቅዱሳን እውን ሓደ ከጉዳ አኸሎ ሓደ ከኸፎ ከሎ እቶም ካሎት ቅዱሳን ታይሆኑ ይስምዖም ንምንታይ ሓደ አካል ስለዝኾኑ ብመን በክርስቶስ ሓደ አካል ስለዝኾኑ ምናልባት እዚ ሕብረት እዚ ንምንታይ እዩ ዝጣቅመና እንተ ተባሂሉ ንምንታይ ይጣቅመና ይመስለኩም እቶም በአጸድ ነብስ ዘለው ቅዱሳንን እቶም በአጸድ ስጋ ዘለና ቅዱሳንን ምትሕባርና ወይ እቶም ማእኸልና ዘሎ ሕብረት ንምንታይ እዩ ዝጣቅመና በጸሎት ንምትሕግዛዝ ይጠቅም አይጠቅም እንዴ ይጠቅምን ይጠቅምዩ ነዚህ ገልጸና ድማ ዮሐንስ አብራእዩ አማራፍ 5 ፍቅድ 8 ናይ ቅዱሳን ጸሎት በአምሳል ናይ ዕጣን ጢስን ተዓርቅ ይብል ናይ መን ጸሎት ናይ ቅዱሳን ጸሎት አብ ክርስቲያናዊ ሕብረት متحججازن متدججافن اتحادة بصلوت محسابن الله أينا يجدد بكريستوس زحابرنا له حبرت يجدد الناس لزخونه اتهم بعث النفس زلو نبعث سجان زلنا سبعة يجبرونا بصلوتهم يحجزونا أب إمنتنا صنيعنا خنبر أفت حبرت وشتي تتأرنفنا اسكع مودات صنيعنا خنبر اتناتاتهم ጸሎት ይحجزنا ከምቲ ዕጣንከሎ ጢሱ ናበይ ዝዓርግ ናበይ ዝኸይድ ንሰማይ
بحرايت صلوات قدسان أو قدم من يبصح مالتي أو قدم እግዚአብሔር يبصح مو نحاين أخاتو من يحجزنا بفلاي فتنازل له بيو أو أصل نفس فتنازل دي الله بأصل سجى أمن نبر سبعة يو اتفتناز بزح اتفتنازل له أمانة سلزخانة بفتنا خين ورد كافت حبرت كين نتسل كاو أكال كريستوس كين فله ناتاتهم نايتهم كدوسان صلوت يحجسنا سلازي اتحبرت نزي تأمنا مالتيو نخين فلالة نخين سنف ودينا نخين ترف نخين نتسل كاو دنبك زعبير نخين وص يحجزنا أيو مالتيو من أربعة إذا حبرت زي بخمة يوسف من تتباهلو نتوم بأصد نفس اللون نبلون كدوسان نعاتهم بممثال يوسف نمن بممثال نتوم كدوسان بممثال نمن تاي هواساتنا سلازخونو أو أكال كريستوس زلو هواسات سلازخون نحن أول هواسات سلازخوننا نساتهم آثر كريستوس سعيبهم سلازخدو كم تاريا قدوس باولوس أو قدم أي كورنثوس ملأكتو معرف 11 فقد حاده استناغرو كم تعالى لكريستوس مسلكو ونسخاتمون نمن مسلو يلو نمن مسلو نعاي مسلو كم تعالى نمن مسلكو قدوسان أبز مدرزيك ملالسون تلو نمن يمسيلهم نمن مسيلمو بكايدوم لكريستوس مسيلمو سلازي إذا حبرات زيك في حويرناك نمسجن حويرناك نملخ انت خيلنا نت حبرتنا مرقاقص إيو عبز مدرزي زلنا بب زلنا يخوينا عبزا بوتازي عزلنا حويرنا انت نصلي اتوم عبخالو بوتازلو حويرهم مزي صليو انت عينا مالتيو حادنتنا حبرتنا يرقاقص اتوم مدر زلنا حبيرنا انت نملخ اتوم او اصد سغا ወይ او اصد نفس زلو او ገነት በአጸደ ነፍስ ዘለው አቦታቱን حبيرهم እግዚአብሔር በመምላክ ህብረትና ይግለጽ ማለት نحن ኣብዚ ምድር ዚን ተለና حبيرنا انت ተማሂርና حبيرنا انت ምልክና حبيرنا انت ጸሊና حبيرنا انت መስጊና حبيرنا ناي فقر ما الدين تقاريسنا وي انت تمجبنا مالك قدوس سجون كبر دمون انت بلعنا انت ساتينا اتحبرتنا ببجزيو الناس ان ايوز خيد مالك اتحبرت الناتك هادن قلصنا هونن يوز خيد مالك اتو بكريستوس حدا اكالينا انبلو حق مخانو ناتغلصن قلعنا هونن يوز خيد مالك ازي او زي بلوغن حبير كاو زي تصليلو حبير كاو زي تمسغنلو حبير كا قال املاح او زي تسمعلو حبير كا او زي تقربلو وي قدوس سغان كبر دمن او زي تقبللو گن حبرت كهل سلازي يخل نزي اتوم مغبار ግድ ይብለና من تزيو ቤተ ክርስቲያን كتمهركم تأكبوت بل حبرتنا كبب جيزيو نات أنكرك خيل نخيل حلح ولا حدث كافت حبرت نسو نخي وصن نخي فلن مالتي نخي فلن كابز وصا خالي بممخخار بمتببع اتحاده نتحاده انا مخره اتحاده نتحاده انا تبابع اتحاده نتحاده انا حاله اتحاده نتحاده بكريستياناوي فقري بحونتاوي فقري انا تملكتن كخيد انت خيلو اتحبرت جهودي يخون مالت اتحبرت تنكر يخون مالت اتحبرت كاو صحفن كاو قالن زليلو او تغبار يرأى مالت بفلاي اوز مدر زي زلنا سبات كاوز حبرت زي انفللهم مخنياتات كلو سلازخلو بسيطان فتنا بمكرا كابز حبرات زي كنوص انخللو عدل سلازهلو تنقاق مغبار عدلاي ايو هو حبيرنا كنمهار غزي مفلاي بيت كريستيان كتصوع خلا غزين እግዚአብሔር ሂብካ ምምጻ هو
اتمنتانا استقرس سغا اتمنتانا زفسس دم ببغيزو حابيرنا مقبال مبلعن مساين كلمد يغبانا نت حبرتنا كاب زطناخرو ነገራት እትቀንዱ ንሱ ስለዝኾነ ካብ ሓደ አካል ክርስቶስ ክንቀበል ከለና ማእከልና ክርስቶስ ስለዝኾነ እቲ ሕብረትና እናጠንከረ ይኸይድ ስለዝኾነ በብጊዜው ሓደ ንሓደ ብጸሎት ክትሓሳሰብ ወይ ክሓስብ እንተ ኽኢሉ እቲ ሕብረት እናጠንካፍቲ ሕብረት ንኸይንፍለ ይሕግዘና እዩ አፍቲ ሕብረት ጸኒዕና ንኽነብር ሓይሊ እዩ ዝኾነና ስለዚህ ከም ብሸለልትነት ኣይትርአይዎ ብዙሓት መልአሰይ ደቅና ካብዚ ሕብረት እዚ ንኸይትወፁ ጥንቃቄ ትገብሩለኩም ምኽንያቱ እቲ ዝበዝሕ መንእሰይ ታይ ስለ ዝገብር